سرخط مهمترین خبرهای روز: ارسال هزاران نیروی مرگ طلب طالبان به مرز تاجیکستان، مقامات تاجیک آن را واهمه گفتند. پیام احمد مسعود بعد چند روز خاموشی. و در مسکو برای تولد طفل 20,000 روبل وعده دادند. سلام بیننده عزیز، خوش آمدید به برنامه نویدی بامدادی. امروز 27 سپتامبر است. گروه طالبان خبر داد که هزاران سرباز خود را به ولایت تخار افغانستان در نزدیکی مرز تاجیکستان فرستاده است. سخنگوی این گروه هدف از ارسال نیروها را به خاطر جلوگیری از تهدیدهای امنیتی گفت، ولی مشخصا نگفت کدام تهدیدها. مقامات تاجیک ارسال هزاران نیرو از جانب طالبان را واهمه می‌دانند، ولی میگویند تلاش‌های گروه‌های افراطی در آن سوی مرز را نظارت دارند. ذبیح الله مجاهد، سخنگوی طالبان، در صفحه توییتری خود با نشر عکس ماشین‌های نظامی و افراد در لباس‌های نظامی از جایگزین کردن 10,000 از نیروهای مخصوص لشکری منصوری امارت اسلامی با هدف جلوگیری از تهدیدهای احتمالی در ولایت تخار هممرز با تاجیکستان خبر داد. لشکری منصوری بیشتر افرادی را در بر می‌گیرد که با عمل‌های مرگ طلبانه مشغولند. هفته گذشته طالبان از مستقر کردن این نیرو در بدخشان افغانستان خبر نشر کرده بودند. طالبان در شرایط به مرز تاجیکستان نیروی نو می‌فرستند که برخی رسانه‌ها از هشدار یا تهدید یک از رهبران طالبان به تاجیکستان خبر دادند. رسانه‌های روسی از جمله سپوتنیک نوشته است مولا عبدالغنی برادر گفته است تاجیکستان به کارهای داخلی افغانستان دخالت می‌کند و هر عمل عکس العملی دارد. تاجیکستان از کمترین کشورهای همسایه افغانستان است که حکومت طالبان را قبول ندارد. امامعلی رحمان پرزیدنت تاجیکستان بارها طالبان را برای عملکردهایشان و نادیده گرفتن حق تاجیکان در افغانستان تنقید کرد. مقامات تاجیک نیز جانبداری خود را از جبهه مقاومت، یگانه نیرویی که در ولایت پنجشیر علیه طالبان می‌جنگد، پنهان نکرده است. از این رو برخی از کارشناسان تلاش‌های طالبان را در مرز تاجیکستان محض به موقع این کشور ربط می‌دهند. هرچند یک مقام نیروهای مرزبان تاجیکستان در ولایت بدخشان به رادیو آزادی گفت که خبر ارسال هزاران نیرو واهمه است، ولی آنها آنچه را که در آن سوی مرز می‌گذرد با جدیت پیگیری دارند. تاجیکستان با افغانستان بیش از 1400 کیلومتر مرز مشترک دارد و اخیراً یک جا با روسیه و کشورهای دیگری عضو سازمان پیمان امنیتی دسته‌جمعی در اینجا مشق‌های نظامی برگزار کرده به تقویت دیدبانی سرحد مشغول است. پس از چند روز خاموشی، احمد مسعود، رهبر جبهه مقاومت ملی در افغانستان، با نشر یک پیام صوتی به شرکت‌داران کنفرانسی بخشیده به پدرش احمدشاه مسعود در دانشگاه اکسفورد بریتانیا از خود درک داد. پیامی روز 24 سپتامبر در صفحه‌اش در شبکه اجتماعی یوتیوب نشر شد. در این پیام احمد مسعود طالبان را یک گروه اکستریمیستی خواند و گفت جانبداری غیر متمرکز کردن نظام سیاسی و اداری در افغانستان است تا همه اقوام ساکن افغانستان امکان انتخاب رهبری خود و تاثیرگذاری در تعیین سیاست‌ها را داشته باشند. احمد مسعود افزود که پدرش احمدشاه مسعود نیز جانبدار چنین نظام بود که شرف، حیثیت و عدالت اجتماعی را برای همگان تامین کند. در ادامه این پیام او گفت پدرش ضد رژیم‌های مستملکوی یا حکومت‌های گروهی اکستریمیستی مثل طالبان مبارزه می‌برد. به گفته احمد مسعود، طالبان از روز دیگر برای اشغال کردن حکومت در کابل با ادامه ترور و تخریبکاری و کردارهای وحشیانه بار دیگر جامعه گوناگون را گرفتار کرده است. آنها ضد حقوق‌های بنیادی زنان و تحصیل دختران هستند. طالبان کشور ما را به پناهگاه تروریسم بین المللی تبدیل دادند. به گفته احمد مسعود، با آن خاطر جبهه مقاومت ملی را تشکل داد که آرمان‌های پدرش را ادامه دهد و آرزوی مردم افغانستان را عملی سازد. کار نکردن چراغ‌هایی که راهنما در مرکز شهر کولاب ساکنان را نگران کرده است. ساکنان میگویند از سبب نبودن چراغک کودکان نمیتوانند از راه گذرند. همکارم محمود جان رحمت‌زاده در این باره از شهر کولاب گزارش می‌دهد. کار نکردن چراغک راهنما در نزد بینای شهرداری کولاب این کودک را منتظر کم شدن ماشین در راه کرده است. او باید به آن سوی کوچه گذرد، اما روهای ماشین ها او را وادار میکند که منتظر این دو جوان شوند تا از همراهی آنها استفاده کند. نه تنها کودکان بلکه کلانسالان در کولاب نیز میگویند هر بار با ترس و احتیاط زیاد از کوچه های شهر میگذرند. در حالتی که ما میریم سفتفار کار نمیکند، بسیار تنبه میشود چی ماشین ها بسیار جمع میشوند. اگر یو کار کنم برای راننده ها هم برای پیشخود مگذشتگی فایده کلان دارد. حالا در 7 گذرگاه اساسی شهر چراغک نصب شده است، ولی تنها 3 تای آن پر فعال است. در یک نقطه دیگر چراغک ها قسماً یا نادرست کار میکنند.
дуи дигарашон тамоман хомӯшанд. Чароғак дар назди бинои ҳукумати шаҳри Кӯлоб қарор дорад ва чӣ гунае ки мебинем дар ин ҷо ҳеҷ мошин сокинонро нигоҳ намекунанд ва касе ки чӣ гунае ки мефорад ҳамон гуна рафтуомад дорад. моҳи июли соли 2020 шаҳрдори Кӯлоб ваъда карда буд ки ҳамаи чароғакҳо фаъол ва дар чанд ҷои шаҳр чароғакҳои нав насб карда мешавад. аз ин ваъда 1 сол гузашт, аммо чароғаки нав насб нашуд, балки будаҳо ҳам аз кор монданд. ва маълумоти шумо расонданӣ ҳастам ки 8 чароғаки роҳнамо хат кашидани ҳамаи роҳҳо набудан ё кор накардани чароғакҳо борҳо сабаби беназмӣ ва сарзадани садамаҳо шудааст. ҳоло сокинони Кӯлоб дар орзуи гузаргоҳи зеризаминианд. агар илоҷаш бошад, имкониятш бошад, ҳамин ҳукумати шаҳр дами чораҳа ё ки перекроскаи равшан ё дар вокзал ягон нахели мостаи кӯприкҳои болоӣ ё ки подземни ход бисозад, бо бисёр хуб мешавад барои ҳама. Кӯлоб сеюмин шаҳри бузурги Тоҷикистон ба ҳисоб меравад, вале бори аввал нест ки фаъол набудани чароғакҳои сеюмин шаҳри бузурги кишвар расонаӣ мешавад. соли 2016 барои ба танзим даровардани ҳаракат дар роҳҳои шаҳр пешниҳод шуда буд ки дар нуқтаҳои асосӣ дурбинҳои назоратӣ гузошта шавад. харҷи он $10 миллион тахмин зада мешуд. ҳукумати шаҳр ки алҳол дар мушкили чароғакҳо дармондааст, ин пешниҳодро аз сабаби набудани маблағ рад карда буд. маҳмудҷон раҳматзода, озодӣ, Кӯлоб. شهرداری مسکو برای تولد هر طفل نوزاد در این شهر 20,000 روبل وعده کمک کرده است. برای چنین کمک سالانه تا 700 میلیون روبل پیش بینی شده است. در این باره خبرگزاری محلی ریادوفکا خبر داده است. خبرنگاران نشریه در دیوارهای تولدخانه‌های شهر مسکو آویزه‌های را با چنین نوشتجات تبلیغاتی که به والدین هر کودک نوزاد 20,000 روبل پرداخت می شود مشاهده کردند. چنین اعلان در سامانه تولد در مسکو نیز دیده می شود که به زبان‌های ساکنان کشورهای شوروی پیشین از جمله تاجیک نیز ترجمه شده است. هنوز ماه فوریه سال 2020 حکومت شهر مسکو گفته بود که به والدین هر کودک نوزاد کمک پولی می‌دهند. در صورتی که یک زن 2 یا 3 طفل تولد کند، آنگاه حجم کمک به مراتب بیشتر خواهد شد. در روسیه حدود 1 میلیون مهاجری تاجیک کار و زندگی می‌کنند. پیشتر اکثرا مردان به مهاجرت می‌رفتند، ولی سال‌های اخیر مهاجرت عائلوی از تاجیکستان به روسیه افزایش یافته است. کارشناسان میگویند محض شرایط‌های بهتر اجتماعی و امتیازها مهاجرت را به این کشور افزایش داده است. وزارت مهنت ازبکستان گفت معاون رئیس ناحیه بوستان ولایت اندیجان آن کشور که کارمندان اداره آبادانی ناحیه را در خانه‌اش اجباراً کار می‌فرماند مجازات شده است. با آگهی وزارت، ناظرات دولتی مهنت در ولایت اندیجان بعد نشر خبرها در این باره در شبکه‌های اجتماعی سنجش گذرانده است. در رفته سنجش معلوم شده است که کارمندان اداره آبادانی بوستان در خانه معاون رئیس ناحیه لوبیا خشک و یا تازه می‌کردند. معاون رئیس ناحیه بوستان که نامناسبش افشا نمی‌شود، بر اساس بند 51 قانون مهنت اجباری ازبکستان 13.5 میلیون سوم یا $1,300 جریمه کردند. پیشتر دادستانی ناحیه قرغان‌تپه ولایت اندیجان هم که کارمندان شعبه آبادانی ناحیه را در خانه‌اش اجباراً کار می‌فرمود، بعد رسانه‌ای شدن این خبر از مقامش استعفا داد. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان می‌کند که مهمترین تحولات تاریخی در روز 27 سپتامبر را فرا می‌گیرد. 27 сентябри соли 2012 ҳамза икромзода сокини 27 солаи рӯстои хирманаки ноҳияи ҳисор дар зиндон даргузашт. хишовандон ва ҳомиёни ҳуқуқ гуфтанд икромзода дар натиҷаи шиканҷаи бераҳмона ҷон дод, вале дар хулосаҳои расмӣ сабаби марги ӯ худкушӣ номида шудааст. хишовандони икромзода баъди марги ӯ аз сарраёсати зиндонҳо ва вазорати адлия $10 миллион тобон хостанд, вале додгоҳ даъвои онҳоро рад кард. марги икромзода шиканҷа ва куштор ва бадрафториҳои густардаро дар маҳбасҳои тоҷикистон расонаӣ кард ва роҳро барои ислоҳот боз намуд. сентябри соли 2015 бо ташаббуси амрико гурӯҳе бо номи рамзии 35-1 ташкил шуд ки маҳфили вазирони хориҷии иёлоти муттаҳидаи амрико ва кишварҳои осиёи марказӣ гардид. дар нахустин дидори ин гурӯҳ дар ню-йорк моҳи сентябри соли 2015 вазирони умури хориҷии 6 кишвар аз ҷумла тоҷикистон ҳамкориҳои амниятӣ аз ҷумла вазъ дар афғонистонро баррасӣ карданд. сипас ин шеваи дидор ҳарсола шуд.
27 сентябри соли 2027 зод рӯзи овозхони мардумии тоҷикистон боймуҳаммад ниёзов аст. шогирди шоҳназар соҳибов ва фазлиддин шаҳобов то дами маргаш дар соли 2009 яке аз тавонотарин сарояндагони шашмақом буд. худи ӯ гуфтааст тамоми оҳангҳои шашмақомро аз худ кардаву ба донишомӯзони мусиқӣ дар душанбеву хуҷанд дарс додааст. солҳои истиқлолият набераи ӯ таҳмина ниёзова ҳам ба ҳайси хонандаи таронаҳои замонавиву классикии тоҷикӣ аз худ хабар дод ва дар озмунҳои байналмилалӣ баранда гашт. قرب روبل روسیه در برابر اسعار ملی سامانه کم پایین رفته است. ارزش دلار باشد به تغییر مانده است. بیننده عزیز، این برنامه نوید بامدادی بود که با آخرین خبرهای تاجیکستان و جهان تقدیم شما شد. برنامه بعدی ما ساعت 11 به وقت مسکو و 13 به وقت دوشنبه تقدیم شما می شود. خود را احتیاط کنید. خدا نگهدار.